እዙ ባህግና እዩ ባህግና ሜድያ ብሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ ዝዳሎ ሰሙናዊ መደብ እዩ ዝኸበርክንን ዝኸበርኩም እንተኻታተልቲ መደብ ባህግና ሜድያ ሰናይኩም እናተመነና ኣብ ናይ ሎሚ ዕለት 20 ሰነ 2026 መደብና ንዝኽሪ ሰማዕታት ኤርትራ ዝተዳለወ መግለጺ ክህልወና እዩ ዝሕዞ አንፈትን ቀጻልነቱን ዘየጽንዕ ዘርእስቱ አንቀጽውን ከነቅርበልኩም ኢና ሰናይ ምክትታል ሓቢርኩምና ጽንሑ فسسدنكم حبيلو إن بابا فسسدنكم حبيلو إن بابا نزخري سماعتات إرترا بمسواتي جغانو دقان مستنكراو صنعت هزبانيا نصا خوينا سلازي ايكونن دو هيوت زاكل كبر واغا نزخفله كابون تحتي من تهاجر نزبركتون بمسجان جبوئيو بز مسرت بسالخمن بسالخنن لولاويت هاجر سلازوننا كبرن موغوسن نعاخاتكم يخون بإساياس نزتتل محدركم كنعوتو خا كساب حرنتو عوت كنك على سينا خنبلوم جبوئيو زغر سوات أبين مأسن بوقع ذكرهم زقبأكا بحق منقستاو تكال كوسن قبوليو بمنصر زقن تكالاو ملكع كساب زحزون إرتراويان سماعتات زذكرولون زمسقونولون علت كهلوهم من وسينو بزي قدس زقاومو يلن قدم حجون بفلاي تقادلو حارنة إرترا سوراو بايتو بحث تحساس علت سماعتات وسينا ختذكر سنيحايا مغنيات من كلي أدما دهر إثيوبياو جنرال تشمو إرغتو بشحن 970 عامة مهرت أب كبابي هابرنققا بدبيا معوتات تقادلو حرنة إرترا مغنصالو حنيئون مفداي أما السبيل إرتراويان كباب خرن أبزركبا عدتات بسيق دران عنان بسراويت مغزاتي إثيوبيا تقاتلهم عدومن نبرتومن نديدو عددا سدت زخونلا سلام علت سلازخونتيو معلت سماعتات أبلبونا كل إرتراو التحدر أبزتفلاليا ودبات أما سارع قالسي نزتسوو عطقاتن برقساويانن سماعتات التماكل نختكون كلهم إرتراويان زسوما معلا بحق منقسي تدقفت مخنياتاويت معلت مقبارا أقداسن عزوزنيو دحرنا سنة إرترا قدامنت كوهابم كابز نوبرو زعباتات حانتي كتكونون متقبئ انتخونه بسنك زي قلوصون زي حلافنتاون فحاتي أكايدا من محدار إساياس كم تخالق مدرخ إهين مهين زي تفترلو هاقراو زعباتات معالت سماعتات 10 سنوون بحق منقساو مسرت زمسات ايكونتن يهون انبر 10 سنة مذكار جهرا دانكيران شفتن هيقدف نمدماق زي كونس نخبرت زي حسس حدر سماعتات بنصح لنا مذكار مخانو مرداء قداسيو زيادة نمعزازو إرتراوي سماعت النت نتم عودو زي تسووت راح زملكت زي كونه انت اللاي اتم عبين ما اسم بزي قدس من تيرتران ناس النتان زودقان كلهم إرتراويان حربنياتات زتقالليو بمنصر زي اتلعل السساشح ناتبها لزتقس قصر سواءات أبرتاو قالسي أبتروسون وتهدراو ميدا نايزت تسووت راح زتوكر كوينو إزوون أزي وحدن حادش نخاون سبساب مخانو بزحات نزي زعبا قلاحتا زهبو أكالات السمام علو
أحز أيكونن معلت سماعتات إرترا اتقند علامة حدروم كساب كندي تخبيرو زمزنلون أما ساخي اتزتت المحدروم بخمي يتكبر زتلملون قال زتولون كتكون متقبعي مرحي يقدف جن بأنصارو أبزان خبروم بعلو زوسنا علتيو بأواج زتألمهم بشحن 991 عامة مرت أبزع علت زيا دهر 25 معلتات ناسنت أبوخر مجلسيو أميدا خعس أجري أسمرا بوقعي دهر دقيم ناي ودبات حشوية يلن نهزبي بقلع يخم بقلباب ناي مكفال سلتتات كبيد قبن كم زغصر كزنقع أي قبأني له أوجو زي تعبيتني أواج نتي إرتراويان سماعتات هزبهم دحر ناس النت ناي مودابن حساب كان ناي مقلاسن حرنت نخلوهم زغفلوا واقع قالوم نخيط اللم حادرا زبلوون تحقيقو زتدربي اللو مدرخيو بسنكت تلمتكا نهو ناس النت إرترا ناي وحدات معندر خوينا هزبي إرترا قنا 35 عامتات دحر ناس النتون أب جزاء بسماعتاتو نسأ زخونة هاجر يواسعني يزبل حساب كي يقرب أفوتو لوجيمو أجرو مالي أمرجاز حرموون دقو تجديدهم نبزت تفعلوا لي وقعات النات تبصو أب سقاتي نبرالله هيقدف حضرم تليمو خبكة بناتهم كبرين خشكت زي فنكل أمني يبولون سماعتات أب هزبي إرتراز اللووم ناي كبر بوتاس الأزفلت بسموم هابتن مخعباتن ادما سلطانون من واحن كابتو زتقوم ملاتات حاديو وتم كند تركبت حدر سماعتات بحفشا ملا هزبي إرترا بفلا يدما من سيولدو سلازي ازوم أكالات كابت حنساب أنصار سماعتات چكينو نابلبو ناي مملاس عدلو زعصو جلي حدقتن لوهاتن مصباي زي كونه تريس كان مقلايو حلافنتنا خنفصم يغبانا زي ابز تاريخاو معلت خنحسولو زغبا عبي زعبايو كابز حليفو اترحت سماعتا تخبيرو هاجرن حزبن زمرحلون حق منغستاو سرعتن كتكل قرب زي كونه وجله جبر سلازولكا طرح فلسب بمتكالن شمعاتات مبراهن ويبل سلازبلكا نسواتنا كل جزء قبل بنا زبل جزياوي چرحو بمقلاح طرح حدر سماعتات اي كبرنيو بزتفالالو يملكعات توديبوم نحرنتاو لوطو زقالوسو زلو إرتراويان حيلتات بمغنيات معلت سماعتات مغلصيتاتن اواجاتن موصا طرح زي كونه زتتلم حزباو حدروم زخبر ناي حبر عقمي نمفتار بزعبا زخولولو مقررابات كحسو يغبوم زلكا فلليات محاديركا ابتز السماعكا تبيعيخا نهيقدف كتسعر مبقع كساب كندي نسمعتات كم زقسنوم ابز تاريخاو معالت خوينكا بصمونا خحسبولو يغبا مخنياتو سمعتات سموم دغاغيمكا بممغواس طرح زيكونه حبيركا زقسنوم بمسرحيوم زقسنو اتنو بصوتو قويرو اتقومن حدرومن زتركبه نايناصنت حربنيان دحار زتسلفن نايلوم حيلتات مكلخال إرترا أب قدم حبرتسب عالم أب كندي أب قون هزبو زسلف مسارح وصع زخون إناتبهالي مزارب خوين صنيحيو إزخاء حدر سماعتات كخبر سيترف كبرون كعقب كم زي بقع زرئيو نايزو وردو تتنقخاء حدر بوصتو بزقباء زي مخوارو مخانو كزنقع يبولون لمون حدقنيا تقبار هيقدف كالسالي إزالومو اتتلمت أبقون كم زدقم أستوعلو يبرابر سلازي أبزي تاريخا وأقات أمو معالت سماعتات أزيرو خحسب بتهذا لا تعدل نتزكا يزل حارنتا وقال السهز بإرترا بزي مزنقع لولاونت هاجرن
ሓርነታዊ ክብሪ ህዝብን ክዕቅብ ኣብ ቅድሚኡ ዘሎ ብድሆ እዩ ዘለዓለማዊ ዝኽርን ክብርን ንሰማዕታት ኤርትራ 20 ሰነ 2026 ክቡራንን ሰማዕትና ዝሕዞ ኣንፈትን ቀጻልነቱን ዘየጽንዕ ጉጅለ ብዝብል ኣርእስቲ ንሎሚ ዝተዳለወ ርእሲ አንቀጽ እንሆ ዘቕርበልኩም ኣስገለት ምሕረት ኣብ እየ። ጉጅለ ህግደፍ ብዓቢኡ ጸረ ኩሉ ባህግታት ህዝቢ ኮይኑ ብዙሓት ኣብ ዝበሃይሽ ዝበሃል መለለይ ባህርያት የብሉን። እቲ ኣሉታዊ ባህርያቱ ኣብ ውስናት መዳያት ጥራይ ዝረኣዩ ዘይኮኑ ኩለንትንኡ ጸረ ህዝብን መሰረታዊ ምዕባለ ሃገርን እዩ። ናይቲ ኣሉታዊ ተግባራቱ ሳዕቤን ኣብ ልዕሊ ብዙሓት ወገናትን ትካላትን ዝወርድ ብዓቢኡ ድማ ኣብ እንግድዓ ህዝቢ ኤርትራ ዝተጻዕነ መስገደል እዩ። መራሒ ህግደፍ ቀንዲ ዕላምኡ መሰረታዊ መሰላት ህዝቢ ግሂስካ ምብስባስን ምድካይን ኮይኑ ኣካይድኡ ከዓ ኣንፈቱ ዘይፈልጥ ኣብ ዝሓዞ መንገድን ዝኣተዎ ቃልን ጸኒዑ ዘይትግብር እዩ። እቲ ጉጅለ ነዚ ጸረ ህዝቢ ተግባራቱን ጥልመቱን ኣቐሚጡ ከምቲ መራሒኡ ኢሳያስ ኣብ መበል 35 ዓመት መዓልቲ ነጻነት ተጠሊዑ ትማሊ ኣበይ ነርና ሎሚ ኣበይ ኣሎና ንመጻእኸ እንዳበልና ምስ ነፍስና ንተሓታተሉ ኣጋጣሚ እዩ ክብል ዝሓጨጮ ንብዙሓት ኣካይድኡ ብቐረባ ዝፈልጡ ዘገርም ኣሽካዕላል እዩ። እቲ ዲክታተር በዚ ጥራይ ከይተደረተ ሃገራዊ ወይ ዘቤታዊ ኩነታትናን ምዕባሊኡን ካብቲ ባዕልናን ህዝቢ ዓለምን ሃንቀው ንብሎ ርትዓዊ ኣህጉራዊ ስርዓትን ዞባዊ ናይ ምክብባር ርግኣት ምትሕግጋዝ ራህዋ
ጥምረትን ሽርክነትን ተነፂሉ ስለ ዘይረአ ዓለማውን ዞባውን ምቓኑ ብወድዓዊ መወከሲታትን ተዛማድነትን ክንፈልጦ ክንርድኦን ግቡእ ዕማም እዩ ብዝብል ኣብ ቅድሚት ዝፈልጦን ብሰንኩ ግዳይ ዝኾነን ህዝቢ ክወራዘን ከሎ ካብ ምግራም ሓሊፉ ዘተዓዛዝብ ኮይኑሎ ህግደፍ ኣብ ዝሓዞ ኣቕጣጫን ቀጻልነትን ዘይጸንዕ ምዝነፈሰ ዝነፍስ መንገዲ ዝኽተል ምዃኑ ብብዙሓት መርኣያታት ክግለጽ ዝኽእል እዩ። ሎሚ ኣብ ዝፍጽሞ በቲ ትማሊ ዝኣተዎ ቃል ኣይጸንዕን። ሎሚ ንዝኣተዎ ቃል ከዓ ጽባሕ ከተግብሮ እዩ ኢልካ እምነት እትሕድረሉ ኣይኮነን። መራሒ ናይቲ ጉጅለ ነዚ ሕዱር ተገላባጢ ባህሪኡ ብምሽፋን ኣብ መበል 35 ዓመት ናጽነት ኤርትራ ኣብ ዘስምዖ ተጃሃርን ነቲ ሓደ ኸየብሰለ ናብቲ ካልእ ዝነጥርን መደርኡ ከዓ ዘይርጉእ ባህሪኡ እዩ ዘርኢ። በቲ ተግባሩ ተሰኪፉ ንህዝቢ ኤርትራሲ ብዘይትግበር ተስፋ ኣደንዚዘዮ እሞ ሎሙስ ኣቀራርባይ ከመሓይሽ ዘይምባሉ ድማ ክሳብ ክንደይ ንስምዒታትን ትጽቢትን ድልየትን ህዝቢ ካብ ሕልንኡ ኣውፂኡ ይህውትት ከም ዘሎ ዘመልክት እዩ። ኢሳያስ ኣብ ዝተወሰኑ መድረኻት ተስፋ ዝህብ ዝመስል መዳህለሊ መብጻዕታት ይኣቱ እዩ። ኣብ ናይ መዓልቲ ነጻነት መደርኡ እኳ ኣብ ኣደባባይ ናይ ጽርግያታትን መጓዓዝያን ፕሮጀክትታትና ብኸምቲ ዝተነድፎ ከዓቢ እዩ። ናይ መንበሪ ኣባይቲ ሰፊሕ መደባት እውን ማዕረ ማዕሪኡ ክድረኽ እዩ። ናይ ማይን ኤሌክትሪክን ኣገልግሎት ምስፋሕ ፕሮጀክትታት ምድንጓይ ቀረብ እንተዘይኮይኑ መበጋገሲ ኣብዚ ዓመት ክዝርጋሕ እዩ ክብል ተሰሚዑ። ኣብ ዝበልካዮ ናይ ዘይምጽናዕ ተጋላባጢ ተመክርኡ ከም ዘረድኦ ገና ጽባሕ ሓደ ኣጋጣሚ ምስ ረኸበ ዝቐደመ ቃሉ ዓጺፉ ሎሚ ኣብ ኤርትራ ጽርግያ ኣባይቲ መስመራት ማይን ኤሌክትሪክን ኣሎ ክትብል ዝከኣል ኣይኮነን ብዝብል ኣብ ክንዲ ፈታሒ ጸገም ዝኸውን ዘርዛሪ ሕፅረታት መሰረታዊ ቀረባትን ሕሰማትን ኮይኑ ከም ዝቐርብ ርዱእ እዩ። ኣብ ከምዝን ክንድዝን ዝኣመሰለ ምድንጋር ህዝቢ ተጸሚዱ ብምህላው እዩ ከዓ ኣንፈቱን ቀጻልነቱን ዘየጽንዕ ዘይርጉእ ጉጅለ ዘብሎ። ህዝቢ ኤርትራ ከምቲ ሓሚምካ ተኸደሞ እሞ ሞይቶም ይጸንሑኻ ዝበሃል ህግደፍ ጸገሙ ክፈትሓሉ እናተማሕፀነ ብኣንጻሩ ነቲ ጸገም ኣመላኺዑ ዘቕርብ ምስኮነ እዩ እሞ ኩልና ጸብጸብቲ ጸገምን ድኽነትን ካብ ኮና እቲ መፍትሒ ደኣ ኣብ ኢድ መን እዩ ዘሎ ኢሉ ደጋጊሙ ክሓትት ዝጸንሐን ዘሎን። ቀንዲ ዋኒን ህግደፍ ኣብዚ መዳይ ዕንክሊል እንዳበልካን ዛዕባታት እናወቃዕካን ዕድመ ስልጣንካ ምንዋሕ ካብ ምዃን ከም ዘይሓልፍ ዘማታ ኣይኮነን። እዚ ኣብ ዘቤታዊ ጥራይ ዘይኮነ ኣብ ኩሉ እቲ ዝቋፀሮ ዘይብስሉን ዘይትካላውን ዝምድናታቱ እውን ክፍጽሞ ዝጸንሐ እዩ። ተመክሮ ዝምድና ህግደፍ ምስ ጎረባብቲ ሃገራት ብሓፈሻ ብፍላይ ድማ ምስ ኢትዮጵያ ካብቲ ዘይርጉእን ብጉርሒ ዝተላዕጠጠን ዕርክነቱ ምስ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ጀሚሩ ተንኮለኛ ምንባሩ እዩ ዘርኢ። ኣብ ቀረባ ግዜ ኣብ ቅድሚ ሰብ መዚ ሩስያ ተንበርኪኹ ኣንጻር ኣሜሪካ ምርሑና ክብል ከም ዘይጸንሐ ግልብጥ ኢሉ ንትራምፕ ዘጋጊይዎ ኣካላት ኣለዉ ብዘስምዕ ቃልና ክዘርየሉ ምፍታኑ ናይ ብዙሓት ፈላጣት ዲፕሎማሲ ከይተረፈ መዛረቢ ኮይኑ ከም ዘሎ ርኡይ እዩ። ንመራሒ ህግደፍ ብኸምዚ ዝኣመሰለ ኣብ ዝወዓሎ ዘይሓድር ተጋላባጢ ባህርያቱ ዝመዝንዎ ወገናት እዮም ከዓ ኢሳያስ ኣፈወርቅሲ ናይ ብሓቂ ድዩ ምስ ኣብይ ኣሕመድ ዓሊ ተባቲኹ ኢሎም ክሳብ ምሕታትን ምጥርጣርን ክበጽሑ ዝግደዱ። ኣብዚ ከባቢ ናይ ካይድ ኣብ ዘሎ ጽምዶው ካብ ዝብል ምትእኻብ ጀሚርካ ዝተፈላለዩ ኣስማት ኣብ ዝወሃቦም ኣሰላልፋታት ጉጅለ ህግደፍ ኢዱ ዘየእተወሉ መዓዲ የለን። ነዚ ጠብሎቕሎቕ ገለ ግሩሃት ክእለትን ብልሓትን ገይሮም ይግምትዎ ኾኑ።
ግና ኣይኮነን። ኢሳያስ ነቲ ብ2018 ምስ ኣብይ ኣሕመድ ዝገበሮ ህውኽ ዝምድና ወሲኽካ ዝፈጥሮ ርክባት ትካላውን ናይ ምቕጻል ውሕስነት ዘለዎን ኣይነበረን ኣይኮነን። ህዝቢ ኤርትራ ናይ ልቡ ዝዛረበሉ ውሕስ ዕድል እኳ እንተዘይረኸበ ህግደፍ ዝቋፀሮ ርክባት ርሑቕ ከይከደ ከም ዝፍታሕ ኣይጠፍኦን እዩ። እቶም ንዕኡ ኣሚኖም ምሳኻ ክንፃመድ ኢና ዝብልዎ ሓይልታት ከ ቀላም ባህርያቱ ስለ ዘይፈልጡ ድዮም ወይስ መተካእታ ስለ ዝሰኣኑ ዓይኖም ተዓሚቶም ዝውሓጠ ይውሓጠና ኢሎም ዝኣትዎ ዘለዉ ተመክሮኦም ተወኪሶም ባዕላቶም ክርድእዎ ይግባኦም። ህግደፍ ነቲ ዝተጸምደ ኣነየ ዝዝውሮን ናብቲ ዝደልዮ ኣቕጣጫ ዝወስደኩምን ከም ዝብሎም እውን ፈሊጦም ክኣትዉ ይግባኦም። እቶም መዛምቱ ኣብ ርእስቲ ተመክሮኦም ኣብ ጉዕዞ ምስ ህግደፍ ከስተውዕልዎ ዝግብኦም ምስ ህዝቢ ኤርትራ ጸሚዱ ኤርትራዊ ዘቤታዊ ዋኒን ምዕማም ተሓሲሙ ከብቅዕ እዩ ምስኣቶም ክጸምድ ዝደሊ ዘሎ። ነዚ እናረኣዩን እናሰምዑን ንራህዋ ህዝቡ ዘይኮነስ ንዓኣቶምን ንህዝቦምን ከርብሕ እዩ ኢሎም ዝሓስቡ እንተልዮም ምስ ኣኽብሮት ምርጫኹም ዘይብሱል እዩ ንብሎም። እቲ ህግደፍ በዲሉና ኢሎም ከማርሩን ከለዉ ኣባኻትኩም ዝጀመረ ዘይኮነ ካብ ህዝቢ ኤርትራ መሊኡ ዝፈሰሰ ባህርያቱ እዩ ክንብሎም ዝጸናሕና ሎሚ እውን ከይርስዕዎ ድማ ነዘኻኽሮም። ናይ ሎሚ ርእሲ ዓንቀጽና ኣብዚ ሰማዕትና ንሎም ዝተዳለወ ናይ ትግርኛ መደብና ኣብዚ ይፍጸም። ኣብዚ መጽእ ሰሙን ብኻልእ ትሕዝቶ ክሳዕ ንራኸብ ሰሰናይ ተመኒና ንሰናበተኩም።